اخنار چھ ضروری دین یت یم ادارو بہ پیون چھس ادارے تحقیقات اسلامیہ کوئی سمن چھ یم ادار خاطر خون دتمت تو چھ تمامن معلوم انشاءاللہ جتہ سائیں آواز لگ جتہ سون زولوگ مگر تتہ چھ ڈاکٹر قاضی نثار صبن پن خون دتمت انشاءاللہ یم مشت خاطر ساری ونی وگلڈ ادارے تحقیقات اسلامیہ ادارے تحقیقات اسلامیہ نہ ات بلند کر ساری ادارے تحقیقات اسلامیہ کیاز امی تحریک امی ادارک چھ ویکن مبلغین یتت بیتک مدشر صاحب یم تہ امی ادارک باقی یم تہ علماء کرام تو نظر گسن چھ یم چھ ادارے تحقیقات اسلامیک مبلغین انشاءاللہ الرحمن پروردگار عالمین دینو تو تہ بوزن خود عمل کرن توفیق اس تہ دین بوزن خود عمل کرن توفیق یمن سفید ریشن کرن یاری وما علینا الا البلاغ المبین واخر دعوانا ان الحمد للہ رب العالمین لاسٹس پڑھو لا الہ محمد رسول اللہ